You're listening to MZ BPBS, Big Positive Belief System, by Mehari Zerai. سلام نعكم يخون كبرات تخططنا إذا مدب زي مدب BPBS يو مساخم زلخو حاوخم محر زراي مدبنا أول كاو عبيتن أوانتاو أتحسبان رديت أتحسبا أبتعنان كتبا حبراو عبيتن أو كل كفلنا هوتنا عميق أوزد هسس مدبيو حبيركم سنة خلاتلو. Production management by Supercast. سلام كما يصنعكم حاوكم محارم سخم الله لما عند مدبنا زلونا يو عمت مودعتا كلتاشحن سنة حمشن نزلنا كلتاشحن اسران حمشن كمي حليفا نقلتاشحن اسران شدشتن انتاين دارو لنا مدلوتنا خميز مسلي كاب كلتاشحن اسران حمشن استمحرنا نجر انتايو نخلتاشحن اسران شدشن انتاين دارو لنا كم تفلتوا ردو خمسة خانة جزية نايز تقوزره ودسب جزية نايز تقوزره عد نايز غيره وجزا نايز غيره وكدان نايز غيره أيقونا ودسب أتحساس بقو مسكيره يخلو نسوز دليان نسخ قبرز دلن نسخ بصحز دلن زملي ويونزق إيار سلازقا بتحساس با انتاي نقيار لنا بأمال خاقتا بتحساس با بنقحات بمدب كم قول محنصاص مسالي كم علامة بمهرام شطب مقبار وي كالندر بمحز انتاي ندالو لنا انتاي نسرح لنا كمي نقيد لنا سلازي انتاي قبل زدلي اتن دليو اتن حسبو اتن حلمو كل جزيه مسانا عوستنا يزولو حدا جزيه بوتا مسكيركو عد مسكيركو غزا مسكيركو تمرت مسوداخو زيا مدب زيا مسوداخوا اب كمز بوتا مسبصحوا اب كمز عد مسكيركو اب كمز مسغعزكو نبل اذا كل جن ناي دغاوي سلازغونه ناوشتنا انت اتملسنا ناوشتنا انت اسرحنا يتعبي عوت مسانا اب ايدنا وشتنا يزلو مخنياتو نتجريدنا دلو معصو زفتح نتقلميتنا دلو سلام زبره نتعصو معصو زفتح اوستنا يتحيلي اوستنا يزلو سلازي حيلنا عقمنا اوستنا كم زلو تردينا نابانا انفتنا يخون غزي نفسنا نحبا غزي نأمرنا غزي نقحت نعبيت نعوت ننفسنا نحبا كابانا يخول زمت كاب دقي يكونن ردو سلازغونا خا ناوشتنان نابلبنان حاسبنا اتن احنا خنقبرون دلي احنا خنبصحون دلي انتاي مخانون كمي كنقبرو خمزلنان تردينا استنتينا حاسبنا صميقنا ممينا نابزمص دلو عمت تلمي مدب قول بمسرع
ህይወትና ካብቲ ዝሓለፈ ናብቲ ዝበለጸ ስጉሚ ናብቲ ዝሓሸ ናብቲ ዝበረኸ ከይዲ ንኽትከይድ ንሰርሕ ስለዚ ሰናይ ሓድሽ ዓመት ይግበረልኩም ሰናይ ሓድሽ ዓመት ይግበረልና ኣብ ስራሕ ንራኸብ ሰሰናዩ ፒስ